بسم الله الرحمٰن الرحيم ناظرين اڄ اسان مزاحيه مشاعرو چاچو چيڙاڪ کڻي توهان جي سامهون حاضر ٿيا آهيون ۽ اميد آهي ته توهان کي پسند ايندو. سڀ کان پهرين آئون گذارش ڪندس الو حوالي کي ته هو پنهنجي شاعري ٻڌائي. الو حوالي. سائين شاعر منهنجو آهي چاچي ڏي. ها چاچو وري ٿو. سائين ٻڌ ٻڌ. ها بابا ٻڌا ٻڌا. چاچا چاچا سڀ چونئي چاچا چاچا سڀ چونئي پوء به چڙيو پوين چاچا. ننڍي ٻارن وارا خيال اٿئي ننڍي ٻارن وارا خيال اٿئي موالن وارا افعال اٿئي. رڳو جهيڙو جهيڙو ڪرين چاچا پر پوء به چڙيو پوين چاچا چاچا. سائين ارشاد وري. ننڍي ٻارن وارا خيال اٿئي موالن وارا جهڙا افعال اٿئي رڳو جهيڙو جهيڙو ڪرين چاچا پر پوء به چڙيو پوين چاچا. چاچا چاچا سڀ چونئي پر پوء به چڙيو پوين چاچا. چاچو ٿو چئين مون کي. صبر ٻڌ سائين ٻڌ. ننڍن ٻارن وارا خيال اٿئي. ننڍن ٻارن وارا خيال اٿئي. موالن وارا افعال اٿئي. ٻڌ ٻڌ. رڳو جهيڙو جهيڙو ڪرن ڪرين چاچا. پر پوء به چڙيو پوين چاچا. چاچا جڏهن گهر ۾ اچين ٿو. ڏاڍو ٻائيتال مچائيندو. ارشاد چاچا جڏهن گهر ۾ اچين ٿو ڏاڍو ٻائيتال مچائيندو ڏنڊا هڻي ٿانو سڀ ڀڃي ٿو چاچا پر پوء به چوندي چاچا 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 شيشي ۾ پنهنجو منهن ڏٺئي چاچا شيشي ۾ پنهنجو منهن ڏٺئي ڇا عشق ڪرڻ جو هي ٽائيم اٿئي پيري ۾ ٿيو آهين پيري ۾ ٿيو آهين خوار صفا چاچا شيشي ۾ پنهنجو منهن ڏٺو اٿئي ڇا عشق ڪرڻ جو هي ٽائيم اٿئي؟ پيري ۾ ٿيو آهين خوار چاچا، پر پوء به چڙيو وتين چاچا چاچا. ناظرين ان سان گڏ پنهنجي موڪلاڻي، زندگي رهي ته وري ملنداسين. الله ڀائي.